مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في هذا الدرس الجديد الذي سأركب فيه جمل باستعمال كلمات مختلفة ومتنوعة فقط لتستطيعوا تركيب الجمل والتحدث باللغة الفرنسية. تابعوا معي الدرس إلى الأخير لكي تستفيدوا أكثر. وقبل أن أبدأ مشاهدينا الكرام، أطلب منكم لمن لا زال لم يشترك فليضغط على اشتراك أسفل الفيديو. اضغط على اشتراك وهي بالزر الأحمر أسفل الفيديو لكي يصلكم كل جديد. وسأبدأ الدرس على بركة الله. debout, devant، واقف أمام. مثلا debout, devant. مثلا le deuxième garçon أو le premier garçon boit son café debout. هذه الجملة الأولى. Le deuxième garçon boit son café debout. أي le deuxième هو الثاني، garçon هو الطفل أو الصبي، boit يشرب، son café قهوته، debout واقفا. devant la porte de la cuisine. devant قلنا أمام. سأكتب الجملة الأولى: الصبي الثاني يشرب قهوته واقفا. devant أمام، la porte الباب، de la cuisine المطبخ باب المطبخ. le deuxième garçon boit son café debout devant la porte de la cuisine. أمام باب المطبخ. devant أمام، la porte باب، de la cuisine المطبخ. قلنا هنا debout تعني واقف، devant تعني أمام. يمكنكم أن تعيدوا الجملة: le deuxième garçon boit son café debout devant la porte de la cuisine. لمن استطاع أن يعيد هذه الجملة فليكتب سنه يعني عمره وليكتب نعم استطعت أن أعيد الجملة. ومن لم يستطع فليكتب في التعليق لا لم أستطع وليكتب سنه كي أحاول أن أضع جمل قريبة جدا للمبتدئين أو قريبة جدا للمحترف حسب متتبعي القناة. سأقرأ التعليقات وسأضع الدروس في المستقبل حسب التعليقات تابعة لهذا الفيديو. وشكرا لكم وسأكمل الدرس. أعتذر عن هذا التوقف. قلنا تاس أو فير، فنجان أو أخضر. قلنا تاس هي فنجان وفير أخضر. il se sert un café. sa tasse est verte. هنا فير أخضر، إذا أضفنا لها مثلا نقول خضراء للمؤنث، أخضر للمذكر، vert sans للمذكر، وvert avec للمؤنث. il se sert un café. sa tasse est verte. أي il se sert تعد لنفسها لأننا استعملنا elle sert أي تعد لشخص آخر، أي تقدم خدمة لشخص آخر أو تعد لشخص آخر. elle se sert أي لنفسها، تعد لنفسها. un café القهوة، sa tasse فنجانها، la tasse تعني الفنجان، le verre أي تعني الكأس، et vert أي فنجانها في اللغة العربية مذكر لذلك نقول أخضر. وتاس مؤنث، تاس وليس سون تاس، هي مؤنث تاس مؤنث لذلك نقول vert ونضيف il se sert un café. sa tasse est verte. je passe à la phrase suivante وسأستعمل فيها tourne vers تستدير نحو. elle se tourne vers les garçons et leur parle. أحاول أن أنوع في الجمل أو أضع جمل مختلفة لكي تستفيدوا أكثر، لكي تطلعوا على جميع أنواع الجمل. il se tourne تستدير vers نحو les garçons الأولاد أو الأطفال et leur parle وتتحدث أو تتكلم leur إليهم، parle تتحدث أو تتكلم. هنا vers نحو
Il se tourne vers les garçons et leur parle. قلنا تستدير نحو الأولاد أو الأطفال وتتحدث إليهم. Il se tourne vers أي تستدير نحو. Je tourne vers أستدير أنا نحو. Tu tournes vers أو tu te tournes vers أي تستدير نحو. سأمر إلى الجملة التالية وسأستعمل jeune entre شاب داخل. Une jeune femme مثلا entre dans la cuisine. أو يمكن أن نقول un jeune homme entre dans la cuisine مثلا. Une jeune femme امرأة jeune شابة entre دخلت. إذا قلنا امرأة شابة نقول دخلت. وإذا قلنا un jeune homme نقول دخل dans إلى la cuisine المطبخ. Une jeune femme entre dans la cuisine. امرأة شابة دخلت إلى المطبخ. يمكن أن تعيد هذه الجملة وتقول un jeune homme entre dans la cuisine. Une jeune femme entre dans la cuisine. Un garçon entre dans la cuisine. Une fille entre dans la cuisine. الآن سأمر إلى robe bleu أي لباس النوم. robe bleu أزرق. يمكنكم أن تكتبوا في التعليق اسم غوب أي ترجمة غوب حرفيا لأنني لم أجد ترجمة غوب حرفيا وهو لباس النوم. اللباس التي تنام به النساء. elle est en robe de chambre. sa robe de chambre est bleue. لاحظتم هنا bleu sans e بدون e وbleu هنا ب e أضفنا لها e لأن la robe مؤنث féminin bleu وبلو هنا مذكر أزرق. sa robe زرقاء. إنها في لباس النوم. elle est en robe de chambre. إنها في لباس النوم. sa robe de chambre لباس النوم. sa يعني خاصتها. sa تعني خاصتها. la robe de chambre أي لباس النوم لها. لباس هنا أزرق ولا يمكن أن نقول زرقاء. la robe زرقاء. ولكن إن استطعتم أن تعطوني في التعليق ما هو اسم غوب باللغة العربية. ترجمة غوب باللغة العربية. ولكم جزيل الشكر. bien souriante. bien souriante تعني جدا أو جيد. مبتسمة لأننا أضفنا هنا. وإذا حذفنا مبتسم souriant مبتسم. وإذا ضفنا نقول مبتسمة. elle a l'air bien réveillée. elle est souriante. لو كتبنا مثلا هنا il للمذكر هنا elle دوزل للمؤنث أي féminin و il masculin للمذكر نقول a l'air bien réveillé. سنحذف هنا réveillé أي مستيقظ وليس مستيقظة. إذا أضفنا هنا فإننا نقول مستيقظة. وإذا حذفنا هنا فإننا نقول مستيقظ. وإذا حذفنا هنا أيضا وأضفنا il هنا وليس elle سنضيف elle وليس دوزل souriante أي هنا سنحذف ليس مبتسمة نقول مبتسم. سأكتب الترجمة. إنها تبدو مستيقظة جدا. elle a l'air bien réveillée. إنها تبدو مستيقظة جدا. réveillée مستيقظة bien جدا. il a l'air إنها تبدو. elle a l'air إنها تبدو. elle est souriante إنها تبتسم. الآن سأمر إلى le garçon répondre. الطفل يجيب. le garçon répondre الطفل يجيب. le premier garçon
lui répond en continuant à manger. Le premier garçon, الطفل الأول, lui répond يجيبها en continuant وهو مستمر à manger في الأكل. Le premier garçon lui répond en continuant à manger. يعني répondre يجيب le garçon الطفل. هنا répond le verbe répondre au présent. La conjugaison du verbe répondre au présent. Je passe à la phrase suivante. مثلا un morceau de sucre. Un morceau sucre. قطعة سكر. مثلا la jeune femme prend un morceau de sucre et le met dans son café. La jeune femme prend un morceau de sucre et le met dans son café. Donc, المرأة الشابة prend أخذت un morceau قطعة de sucre من السكر et le met وضعتها dans في son café قهوتها. La jeune femme prend un morceau de sucre et le met dans son café. Morceau قطعة sucre سكر. La jeune أي المرأة الشابة, la jeune شابة, femme المرأة prend ou le verbe prendre au présent أخذت un morceau قطعة de sucre من السكر, il le met وضعتها le met dans un café وضعتها في قهوة. mais هو le verbe mettre. مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.